السلام عليڪم يا علي مدد پرين پيارا ڀاء ڪهڙا حال آهن اميد ته خوش هوندؤ ٺيڪ ٺاڪ طبيعت صحيح آهي جيئن ته روز روز توهان کي اسان چاهيندا آهيون نئين نئين شخصيتن سان نئين نئين ماڻهن سان ۽ نون نون استادن سان توهان کي ملرايون جيئن ته اڄ اچانڪ استاد عاشق چانڊيو اسان جي ور چڙهي ويو آهي اسان جو ڀلا ڪجهه محبت جون ڳالهيون يا دين دنيا جي حوالي سان جيڪي به آهن ۽ استاد خالد ٻگهيو بجلي جو وڏو مڪينڪ استاد عاشق چانڊيو باجي ماسٽر استاد عرس سان وڄائيندو غلام حسين سان به جوڙ اٿس ممتاز مولائي سان به جوڙ اٿس ۽ تمام فنڪارن سان وڄائيندو رڪارڊنگ وڄائيندو وڏا وڏا شو لال سائين جي ميلن تي ڀٽائي جي ميلن تي توهان سان ٻه لفظ ڳالهائيندو. السلام عليڪم يا علي مدد دوستو ڪهڙا حال آهن خوش آهيو الله ڪندو خوش هوندو مولا آباد ڪندو. ۽ استاد خالد ۽ هاڻي توهان کي ملائيندا آهيون استاد خالد بجلي هي خالد بجلي جي نالي سان تمام مشهور آهي قاسم آباد ۾ الله جي مهرباني سان وڏي هن جي مارڪيٽ آهي ۽ توهان سان ڳالهائي ٻه ٽي لفظ توهان سان ڳالهائيندو. السلام عليڪم يا علي مدد ڀاء خالد ٻگهيو دا توهان ڀائرن کي ڇا ڳالهايان. خوش هوندو خير هوندو پاڻ ۾ ٻڌي محبت ڪيو ۽ محبت ڪيو ڀائرو اسان سان به محبت ڪيو رڳو ٻين سان نه ڪيو پنهنجي ٻچن سان ڪيو دوستن سان ڪيو دوستن سان ڪيو سڀني سان ڪيو مهرباني اسان جي چينل کي سبسڪرائب ڪيو اسان جي چينل کي سبسڪرائب ڪيو مهرباني مهرباني هو پيري پوندي سان چوندي سان پيري پوندي سان چوندي سان رهي وڃو رات ڀنڀور ۾ الا رهي وڃو رات ڀنڀور ۾ پيري پوندي سان هو اٺ ته آريء ڄام جا. هو اٺ ته آريء ڄام جا، چانگها چاريندي سان چوندي سان، چانگها چاريندي سان چوندي سان، رهي وڃو رات ڀنڀور ۾، الا رهي وڃو رات ڀنڀور ۾. مھرباني دوستن جي اسان جي چينل کي شيئر ڪن لائيڪ ڪن ۽ سسڪرائب ڪن سڄي سنگت جي مھربانيون الله خوش ڪندو آباد ڪندو مھرباني.